وإذا قرئ القرآن فاستمعوا له وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون واذكر ربك في نفسك تضرعا. نهج البلاغة رجعنا يشو سرقل كتبسو. ومن خطبة له دو خطبة چكين حضرات فقهي بيانات يعني اقتباس بس كونسي مرحوم رزيز تقطيع بس كونسي موضوع بچيان يود موضوع بو في ذكر المكاييل والموازين. مكاييل كيل جنبو عنده مكيال والميزان زي القرآن يعني دي ظاهرا بازار يعني تجارت بكن تجار الناس أدي حبوبات ساق زوجة تبس كيل يعني بوين تابين شر سنة قدبت مع مباسين دي سنة قام مزمت بارغوز دي قرآن يعني ومن دو ويل للمتففين الذين إذا اقتالوا على الناس يستوفون وإذا قالوهم أو وزنوهم يخسرون. ده متففين ونيس سيبا جنزر بنا ميوني كان سكين مال چارسانا بيوس كانسل چار زوخسه كونچين دينا كنت ارتانزانا خسارة لما غانچوك باتانجين ديزو در بدر يدكم شانا دو تو بازاري ميساق جيك بان حضرات دون لنصيحات بازين والموازين وزن چاره چون خانسا تکاریکا دونیز وزن انگدواد بسه حرام حروم شبهه خطر بان حضرات دون لا نهی از منکر بسه دی لا بلایان دی خطبه وارد سون پایا ہے کسال موز عباد الله یعنی خطبه طول دین دیدن مرحوم رزیز قطعه بسه کونسه این کی نهج البلاغه مهم نکات کونسا عباد الله لخدای بنده سا انکو کنتان و دونا جمله با معترضه اومده و ما تأملون من هذه الدنیا و ده چیزاتون که کنتز تأملون عملنا آرزون تمنا کریوتن بی دنیات بی مال و سروتنا دونی کنن دون کنتن اسکن یمبو سترسه کنتن اسکا سترسه ننگتز حقیقت دیدگاه پیانکتولتنا کنتن نکنتی ده تمنا بس دی مال و جایداتون گنما چی انزرما انکم اثویا کنتان دون گنما اثویا این اثویا ثوی جنب اثویا ثوی انسانی در گرانپا یونس بیده دونپا میولزرچین زیف با کو بالاخره جخشیک دوکسه جغنیز دوکسه دینا پیانه بین سه چین حضرت زرت خود کنتان و دونا کنتز تمنانا آرزوی که جمع بس بیدی دنیای مالون گاما امانت چی چوخشیک گرانپوی چوخشیک این قلیل چی مهمانی دوکسینا آخری که کچهت دو چو آخری که دی دنیا پیانا خالی کنتان چا چین لحاظا مهمان بیار ادبی که دوک پرگوز خب کنتان بیار ادبی که دوک پرگوز اندیانو اثویای معنا بزه زهه ثوی جمع بچه ثوی لی مهمان لدشتین عربیانو ده کنن کسان مولد معجلون زربند مهمانین لا تیم وقت تنسه عجل تنسه یود دیو دیر گبنا کوی وقت بگامنا کچهت مسافر لا دو چوه کنتان دی دنیا تیم کنتی تا ده تمنا بس کنس بی مقام ساق اموال ساق اولاد ساق ازواج ساق گاما تمنا بنجام بس ده تمنا بس زوجیت ازواج جام بس اولاد تناسل بس دیگه مقامی دیگه جای دیگه مالی دی دنیا می گاما تمنا مزدم سیود دیگه یاران یود دیگه دین گاما اجل نه مدت یود تاریخ یود ده مدت پو گام می جگه کلن کنتن پین سکرچین معجلون زده و دونا و مدینون مقتضان مصطفان وزنکا مقتضان بر وزن مصطفان ده و دونا کنتان بولون کوریوت کنیمیک زوشگین که کنتی کنده ده بولون کل چور و زره بولون تنکانی دا این بوز لینه تن یعنی در التوز نتی زمه دنیا یعنی حقیقت بعد مهمه بولون یود خداوند متعال فیق بیدی تمام تکالیف انگاماتی زمه دین بولون شرعی چوزین
حقوق شرعی گاما دین بولون شرعین دی دین اون گاما غتی کنه طلب بس چور زره است که اگه طلب بکنیز طلب بس چالچین کیون زره چان دی فکرین کنتان دوک برگوز اجل منقوسون کنتان وقت چیود ده وقت بودود سوزین لحظه با لحظه کجوه زوغا کم چنچه نقصانه چونه غتی عمر بو گنده ایود بین 24 घंटा दो छोटे दिन 24 घंटा काम सोचिन अस्किया यहाँ 24 नाजला यहाँ 24 घंटा काम छेन छेन अमिंदो उमरी का ना काम छेन होमगाती अजाल ना उमरी का ना जातें स्नाम्बू ना चोक्सबू छू जाते लॉन्स ले हिदार वक्त स्वालात जचांगाती का तांजाना या स्नाम्बू ना चोक्सला छे जाते जिसले नबासिदे शेर फिंखानुनिस नंबू जाते गवन मना माशेस बिगा जाते मिक बुते दियो जोगा माशेस बिगा जगमा चिक नंगिज नलजाना लोकर नलोसुम बसंगाती उमर पुसारे सारा आखिरी का मा सोरसान पुरजे चो ओहो हो अजल मनकूस व अमल महफूज देस्तोज इंसान ची बिचारा दो दिका अजल पो नुकसान छेन छचा दिका अमल पुची बसना डिकोमेंट बेंचिक यानी महफूज बिन छचा किरामुल कातिबीन इज़गाती लहजा लहजा खैर शर जिन छचा उमर पुछारेन छचा अस्किया क़यामत लेबना कुरान या सराहत का सलमुलत यक़रा किताबक कफ़ा बिनफ्सिका अल-यौमा अलैका हसीबा दरिंग सी जपियानो किराम बशरिस किरी बर अलैका किरी ज़ारान हिसाब बा yang sur goshamin ke bas bidi amal daftar bu kere zug base سيل ديو قراءات بنكات سجا اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا دقن إنسان استمنى بد يا ويلتا ليتني ما لهذا الكتاب نشيبة چنزك دي عمل دفتر كلها لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها دي شغبو ما خطرك تو ديوس چنزيك چوغيك بوته مشا چوك با گنما چرسي سريان چنزيسنا جنبه سدو چیزو خطر قیامت چی طرف لبشر چین حضرت دی وعظ نصیحت بس کسی و عملا محفوظ فرب دائب مضيع رب گاه کسرت من نومد گاه قلیل گاه کسرت مثل رب طال القرآن والقرآن يلعنه صانتك قرآن تلاوت بکن منمی کا قرآن از لعن تانچین تمام خوارج گام از قرآن تلاوت بسه چیزوں سے بین تمام دے دنیا یاد کنی مختلف مذاہب قرآن تلاوت بکن منموده اما قرآن مزامین کا عمل مچانا قرآن استاس بی ایمان بل قبول مبانا قرآن بخورز کوئی کا لعن تانت لہذا دیان دوگان ربا کسرت من نظاهرانین کسال مال رب دائمین سامت دی دنیا پین همیشه لس کوشش عمل جد و جهد بکن منمو مضیع این کران ضایع چه کن چیه چون که دی جد و جهد به مورد بو تشخیص متن مبید اگر کرز کری دینی فرز علم دین چه حاصل با عبادت الهی که حاصل با جد و جهد بس بینا که ضایع چه من دوسکور فانسنا فایده مت بیدیانو دنیای مقام چیفیه جد و جهد بین سنگی ملانس دوک سیدنا ها وارسب چیک چون چیک سنگی ملانس دوک سیدنا خب مباحثه چی از وراریت بیلاشک بین سنگی ما جد و جهد بلانس خب ضایع بستان مضایع این یاد سو چی مضایع حساب کتاب میں بھی مال چیک جنبه بیا سنگی ما تجارت یعنی حلال حرام نا ربا نا رشوه نا دون لمن ملتا جنبه نسلون یودنا خب دی کوشش بکن بو مضایع این یعنی گوری وجود بو ضایع نقصان یادن کن عمر بو ضایع نقصان نابودی کدن کن مثلا و رب کادح خاسر کدها قرآنی لغت ده یا ایها الانسان انک کادح الى ربک کدحا فملاقی کادح بمعنی سعی یعنی سرعتی که سعی و کوشش بکن و تام دی دنیا بیان سرعت نه سعی و کوشش بید اما سرعت نه سعی و کوشش باید بی موارد نه شرایط و تشخیص متن سعی و کوشش من مبانه خسران یعنی چه
ahkami patamet şerait salati şerait somi ya şerait gusuli umurçik piyak bet ahiri ke pata çen masalan wangari gusul bu batil inzo gazwi shi gabas minzo ya di şerait bu riad mason minzo bas bu kalok son masalan wadi otos bu esaile piyaki masailun yang agamet balashi mamik bet noksan ya chet dini aqaidi var inga jahat pe inga में दी मुश्किलात पे वक़द अस्बहतुम फी दमनिन ला यज़दादुल खैरु फीही इल्ला इदबारा हज़रत फ़िक़्हुज़ दे वक़त पे दी कसल पे मोले दरे सिंगती शराइत पुदान दुबा संग बदतर छनले हज़रत इस दे खिताब yang kasal muslimun kintang nit sach hushar yoshik kintang asbahtum fi zamanin كنتان دوتوز وقت داخل سونسيوت دخل في الصباح أصبح يعني أصبح داخل في الصباح يعني دوتوز زمان كنتان داخل سونسيوت ده زمان بود دوتوز شيوت لا يزداد الخير خير بودن إضافة چنمت إلا إنك خير بو رجب لغن إضافة چنيوت جق بجق خير نتغرين چنيوت هداية نور نتغرين چنيوت دين نتغرين چنيوت شريعة نفاصلة چنيوت دوتوز زمان چن دارين أتي زمان بنا هو ولا الشر فيه إلا يقبالا وإضافة چنمت قا شر چك مگر إنك شر بو جق بجق شرور قا كنتان تس إضافة چنيوت زمان چنو چید بین شرور معصیت نو هو معصیت نو یتون سرقت چی پرز و زنا چی داره دکر شخص سوپر فیلم چی دکر ترسه لوٹو فلان زرکن تاگن کیونز ده دکر ترسه دیزو زوایا به واتساپ چی فلان چی دین گنگماز انسان خدا نه تغرین بین کیونت ده کیونت سانی فلان سوپا موبایل لازگان اندوکس با سنامی فیق بچوته چه पिस्तांची सुपा आ इंटरनेट भी मसलन गिर दर गिर दुखा सबक कुछ होते छे कोल्लन शुरूर गमस त्यागन छे लिहाजा हजरत इसका सलमल शर पुदी जमान के जख बजख त्यागन दुन लोगन इतबा इकबाल बेन युमत खैर पु इतबार बेन छे जिसो मुसीबत जियां छी हम इल्ला यफल वला शैतान फी हलाकिन नास इल्ला तमा वज़ाइद व इज़ाफ़ा छेनमेद शैतान रजीम दी दे ज़मान पे अनु हलाकत तंग मम्यून ला इल्ला इनकी जग बजग शैतान आरज़ू में तमा बुरंग लोगनियोत चिया चूंकि पैगंबर पे ज़मान या अस्हाबुन ईमानुन तवापुन या हज़रत ख़ास अस्हाबुन या दिन योत पर शैतान उम्मीद पिछातें सो غدير يعني حضرت في حق الناس بخلافتك يوم ما تيجي نجيبه مانا يئس الذين كفر شيطان قدن قون جوجا كورچاسون اما بعد رحلة رسول الله دوباره امت از دی مسیر بین کشوره که سقیفه جایی که چانه شیطان لیان طمعسون کس حلاکت دیوتو بینچی گناه زمینه کیمو چه سیر پو شیطان امید پو کیمو چنچجین چیه حلاکت یان تاما خواه می آسان سونده سنا حلاکت یان تامی وسیله چیچی گیوت بین درل جونز گاما وسائل می حلاکت یان تانس بین ها او یا لقبون یان حلاکت وسائل کیون سے کاش چنون یان کاش دوان غتی پیدی تانس نیو چوسی کیون سام دانسه لاکسوم دانسه چیرو لینو فوجی هم اچھا فوجی دولینو گلو داره ده فوجی سا کیون سے نا ده کنا اپولو زرخان کا دو دین ده کتو کیون سے نا تا دوست تانگا انسان حلاکت او एप्पल जखन का तो न्यूज़ तो अदेंद का तो टैबलेट का तो दोन हाँ इंसान उम्र ज़ाया इंसान खुदा ने तगरीन बेवसीला हाँ इल्ला हलाका पास शैतान तमाम ना आरज़ू गुनाह सबब खिमत है से बुका हलाका त्याना मा आसान सोंदे हाँ तमाम पस के तिंचे दिजो ज़मान चंकिंदा फोसे फहादा अवानुन قويت عدته زر عدته دی زمیر بو شیطان گل زوختم دو تو زمان چکین دی زمانی وقت پیانو اهل زمانون گنما دی زو گناه طرف لچاتون منا شیطان یش مغمیون لا انجوک سنیود کوی عدپولا کوی قدرت بو قوی چن یود چارگوز دینی معصیت بکی ما شانا و امت مکیدتو
مکیده وسیله مکر زرد خود کت چه زرد بعد مکر لا دیکھنا کادا یک کیه دیونگ نا اسم آلت بخومن مکید چچنده اسم آلت یعنی مکر به وسیله مکیده زرد بنا شیطان از انسان حلاکت یعنی تعمیده جخصنیو دو عمیت دو جق باجق ستورن یود بنا میگا ماتون مدن خچینده اگه پینگ se tong se naden nuk paranda sa chacha min deres mi chus bina porgon sa gasnyu ngates kap se mi thong cha bachin amen duka to thong made shingun thong da strakpek choga porgon chacha min de şeytani di lings be desnyu jagsnyu bashar halakat yan tami jak bashar ade gunaye de kawar pen gap se mi thong cha goya şeytan is cibet kuntez bakani de fe'lun gama bashari diyor hak imkan josena يحسبون أنهم يحسنون صنعا جامن بو بس نا آخری قدام کنتس سمت آدیو نتز نا تک بسو و چی بازر ما تنگ لب برچوزن گرامبن نیستان سیونسه هم گرامبن مؤمن چی نیستان ندو خیر سونسه اینا دیو شر سونسه اینده کن سوزرد مؤمنی که لقتون سره تنگ سنگاز اگر ناس پراتی ناس دو خدان سه ارلب چوک زره دان دیور دمیک چوسه زره ده و حال اینگی دیو اعظم گناه سعی مینه مؤمن لدو خدان ما ama çıktı bu an açıde balang bustorgar dugzer bana aka yotsu aka dugzer tanz de ganar go çıktı ne o çizon ben balang baga çun alta çacuk set mu'min le do kadam madani ha dan kuntes gamande di husinu nasun a sa di zarika di amal zarika şeytan lings be desnyun gapselus bana tek tek khatin bin se katolus binna wadika şeytan el jasnu dugzer şorça somade وامكنت فريسته امكن بمعنى سهل وقتی کی دی گناه زمانمون کیمو چانا دی ملعون شیطان از غتیکا شیر از حیوانی کا حمله بس چت فهمتوغا کوینز نتن زلالتی ده سوی کا چت فهمت شیطان لغتیکا حمله تن منغتن گما کوی فریسال دنده ده کوی لغا اسید سومی ده حیوان تو سنگی لغا اسید سومی حیوان تو بشر دی شیطان لغا اسید سومی ده حیوان تو دو لب یعنی سهل و آسانی که خوازون منین چه دی بشرو ما آسانی که چوزون منین چه ما آسانی که زونز ده نباس زمانه باس ده لیان خطر سونده اونا رانسوز حلالی مال بیکا موبایل چیزین چندن کاسبا خوازون ما آسان سون سامی فیک با ما باچوک بانیان مباحثی که مطلب چونان خوا آسان سون زیارت لما چاچوک نما آسان سون یا سون ما چیکنا سوا یان گول مکر هیلا بچین نکاتو هیلا با چوک آسان سون دیگه حالا وادو چوز باز مت زره یک چیچی گوسخان چیز سال بچین یوتسوک دول حسد بس اگه فون دانه کیده دیون سر هم مت زر با چود یا ما آسان نسوان آده چانا خوا می گمراه یا تمام آسان سامان جنجویا مثلا حضرت از دین کسل چی مولیدو حضرت از کسل مولیدو و عمد مکیدته امیت دوگا عمد دوگو دکا بعض نسخه امیت یود عمد کتو نه عمومیت سونزر این امیت زرنه ده مکیده به وسایل پودو سوگا گپ سے پوشیده لوزر این عمد زرنه عموم سون یعنی هر جگه شیطانی دی لینز بیس نیوتوس هر جگه هر مکانی که هر وقتی که و امکان فریسا دو کوی فریسا گاما کواتیک بس خوبه سون کوی د لینسی به د حیوان به سینگول کوسپاتوغا مین گاما کوی لغت چوک بس خوبه سون اضرب زرنه سریا اضرب بطرفك حيث شئت من الناس حضرت اس کا سالموز کرز نظر چک باز کریمیک بیگا طرف ضربت میگا ضربت طرف ده طرفت عین ابدا میگ بیگا چون نظر چک باز کرز چی حیث شئت من الناس حیث شئت جگه چی که کرل توک سامنے میه کرل تاس تجربه باز کل مین گامین کندی صفات بتون چی فهل تبصرو آیا که تون تا دی دنیای نو کچیود یا فقیریود یا غنیود که زوگ فقیرون گنه توز آیا که تون تا فقیر چی یکابید فقرا یعنی کوز مکابده بین چی الا مگر اینکی دیوز فقر پیکا شکایت بین چی خب نتان یود یعنی چیز اسناریگنا روایت امام یود فقر
انسان که کتویونا خداوند عالمی که شکایت بچه من فقر بی یعنی فقر شکوا بو دیدون لنگی که چیز کاز دیدون لنگی که چیز کاز ناراضیات بنا که دی فقر پوز فقر گستانه پا گناه چچین فقر که صبر بزره روایت از گاه سوچ فقر چند دون میدون لمامو شچمن خدا ناراض نیاز خدا یا فقر بو برطرف بزره چو خدا دو دعاین اما میدون لا خدا از نیگه ایو بس خدا از نیگه دو بزر من دو علیه خدا شکایت گیره سونده دو مضمون این مزمت این حضرت زرد اوده زمان پیان فقیر کتو نه فقیر اون دو سوز فقیر گیرچین دی فقیر شکایت بو خدای بر علیه فقیر شکایت بو مخلوقات سنگ دون لا زرن سپیانگن سنگن دی زوا بیان بین چچا خودم مضمونین خب او غنیان بدل نعمت الله کفرا یا که غنی سگا کتلتان تبچمین الا دی غنی کنیز بدل بندیود خداش سازده بس بده نعمت دونی بدل کفر خدا دیوت نعمت تنها شکری بدل کنیز گستاغ کفر بید مال بو حرامی مصرف یانو سرب بید غنا نسروا دیود دیگه مسجد ماتم سرک دینی ترویج به بدل خیره اگه کل باید بی جگه نه اهل این میمی که تو اتاق سیونگد حرامی مصرفی اتاقد مثلا یا رشوه چند سرب بسیونگد یا ربا چند سرب بسیونگد چند چود ده او بخیل اتخذ البخل بحق الله وفرا یا یرات هنچمین بخیل لکتلتن دوسوز بخیل چیمت بعد ده بخیل بوش چی بندیدن بخ بخل بکری مالک مبا خدای حقوق بخل بس نه مال من مسقنیو خدای حقوق یعنی چی یک دفعه انسانی را مالیوت بخیل به ره مال پیکا کراهت این یعنی این تمامت رزت کری مال بکری حلالی کراهت این مزمدین یک دفعه بخل بوجنمی مالکه به یعنی چی خدا از حق جغزید مال بیانو خموز یود زکات یود کفاره یود نظر یود عهد یود یمین یود دون گامدی حقوق اموالی یود یعنی لغمامو دون یود یارا مال که ما چاچوک میمونه خموز بوتک بند بس جغید پس دو این نکه حق الله یم بخل بزده زکات تک بند بس جغید حق الله یم بخل بزده کفاری تک بند بس جغید خوب دیود چانه حق الله تک بند بس بخل بس دوشان دو گناه کبیره این دی زری که انسان جامعه جگجین حضرت جنل اشاره بید او متمرد یعنی گستاخی تمرد بسه گستاخی نه متکبر طائفه تونچین دی دنیا می کچید که ان گویا فی بی اذنه کوش ناون یعنی ان سمع المواعظی دی وعظنا نصیحتنا کلام اولیاء الهی کن کوش نیکت سر بشی دیگنا گویا وقرا شنیکا پرده تنسه سنگین بسه دشنا ٹکک سے یود کنسوز یعنی بالکل نورس پیرا کوئی کا اثر میشا چا سامسے آیات احادیث زندہ کوئی کا اثر میشا دیو سوزون جو لہذا کربلا واقعا امام دیوز نصیحت بسه من مقوانا آخری که حضرت کسل مزدقت مولی ادبتونکم بالحرام حرام لغمی اثر بودی این حجت الهی چیز نصیحت بناخنه همیشه چا مثلا انز موعظه وفرا این اخیارکم و صلحاؤکم دیگه حضرت تعجبی سوال چی بید های گرسون کنتیس نپاسی ده یغمو پیغمبر زمانه یغمو اصحاب یدکن دنیا ده اصحاب پیغمبر لوفادار بکنون این اخیارکم گرسون کنتی ده نورومیون و صلحاؤکم کنتن اصلاحی که دوگت پا عمل نه ایمان ذریعه کندی وجود پو پساد بچه با صلاح بسی چو سید ادون گرسون دون گامشی سیستور و این احرارکم گرسون کنتی ده آزاد میون آزادی که دکانون آزادی که دکان مراد یعنی هوای نفسی لذا اسیر میشکن فرمان شیطان اسیر میشکن آزادانه اطاعت الهی بکن ادون گرسون و سمحاؤکم کنتی بازلو بخشیز بکنیده زنچن میون غنی سق ادون گرسون دون گامه چود و این المتورعون فی مکاسبهم در گرسون ده ورع نظر لوکس بکنون کنتی معاملات دونیز ورع نظر لوکس بید پا چربی چیزاتون لون شو گید پا
تبس ببرود بره با تبس چرخانون لون شوید با اودون گارسون در زمانه اونو اودون خسارات انکان بینکینتان والمتنزهون فی مذاهبهم لیکن نکنتی دی مذاهب یانو نزاهت نپاکی کا دوگت تمام زمیمه اوصاف و نشدیگ نکن بری بسه الیس قد ضعنوا جميعا حضرت آیه دیون گاما سفر بسه سون سمینا ضعنا بمعنى ارتحلوا جميعا گاما سون ان هذه الدنيا دی کنسون دنیا یکی دنیا اینا دنیا یعنی تسپا قیمت مدکانی دی دنیا دیگان دون گاما سون والعاجلة المنغصة دی دنیات پی صفاتین دون دی دنیات پو کی عاجلة رنگس بی که چھوٹے چھکانی دی دنیات بی که کی منغصة یعنی منغصة یعنی چی انسان برود بگاما خانتی کل زکان یعنی غصه چکان چی برود چند چی شک لذت چی این ندو گاما ناگواری که بدل بستن خندول لذرچین منغصة وحال خلیقتم این نصیحت بین کسلمز وحال خلیقتم الا فی حثالة آیا کنتن لدن میچیشک اینا مگر اینکی ده زدمد ردی این می ماده پولمد پا لا تلتقی الا بذنبهم شفتانی لا تلتقی الا بذنبهم شفتانی دی اسوما چگنا انسانی دی شفنگ اسکا شفا دی کلباق زور نیست که ازر بده دی شفنگ اسکا توک بمد زوگاس بند سونست توک بمد الا بزمهم کوان زم بزنمد با یعنی کوان یان مدح به قابلیت می حتی دیون لزم بس اسپراتان می شانیت بید بالکل کوین یا سوما چگنا درجون دی زمان اهلونی سخت بستر سونست استصغارا لقدرهم و ذهابا عن ذکرهم حالا کونی در حالی که استصغار من صغیر چونچش سه کوین قدر و منزلت بودی زمان اهل زمانی دی زوده سیده صفت زمینی انگان کنونی و ذهابا عن ذکرهم کوین ذکرون گاما کوین ذکر بو انسان زبانی که ختم سونسنه زبان دی انسان کاو بند سونسه لسپی دی چوز حالت چی لبسین فادکن حضرت اس کا سلمز انا لله و انا الیه راجعون نتنگاما دی خداوند متعال فیقبل شیدیگ وجود یانوس دی خدای محضر انگاما لغس رجوع بسه حشر و نشر چیکا لبچین اکا کا سلمز ظهر الفساد فساد به دنیا انگام سیوس فلا منکرین مغیرین پس دی زمان بیان ملوس غنی لاشک تون نکات و دور رد بکنچیک و ده غنی لاس بود تغییر تانسه نوری کل زخانچیک من ملوز ولا زاجرون مزدجرین و دیگه یان نهی منکر بکن زجر خداوند عالمی اقابی خوفستن میون سکیل کنچیک ملوز دو سوخشی که عامل یوتان قرآن انده محرمات و دیگه کیل دوکچه و ایلا رین زجر بین چنگو چه مثلا مزدجر آن چار گوشین زجر این زگاق با مزدجر رنگ کیل با هی اویا آفا بهذا تريدون آیا کنتی دی بیالجوغ نچلجوغ بیکا دی سوخس کنتی وضع بکرنا کنتی دان قصد اراده جغتا ان تجاور الله في داره ان تجاور الله في داره في دار قدسه اینکه خداوند عالمی فقنا معامله بس خداوند عالمی جوار یانو کوئی ده بهشتی ده کرامت نام پیانچه امید جغتا دی کسافت بگامن ندسه تجاورو گا تجارت تجاور ماده تجارت یعنی این معامله چونکه آیا پیانو یود ده هل ادلکم على تجارت تنجیکم من عذاب علیم تؤمنون بالله یعنی یک نوع انسان جو بازار چه سخشین خداوند عالم اطاعت ذریکا یک نوع تجارت سخصون سے کہ خداوند عالم از عوض انتا مقام نہ بہشت ہیں وقت کی دی ہنتا عمل نہ اغلاق نہ آداب چا ملوس و شیطانی لغتون مسار با ہنت دی امید پوچی بس جائے وتكون اعز اولیائه عنده کنتز درن چی اراده جگتا خدای من بهتر عزت چن
دوست بونغتان انزر بيديدان إرادك جغتا هيهاتا اسم فعل بمعنى بعودا تغرين إن كنتي دي تمنى بك لبيت بو تغرين إن لا يخدع الله عن جنته كنتز كلا خدا ما كربك ستان ما باشك خدا دو كتان می کوشش ما باشك لا يخدع الله خدا سي لغنا دوكا زجمن خدا عالم السر والخفيات دوكا جاهل لا نتا منجين يا دوها کو سو تا منجين جاهل لا كلا شبت ابي چارو پتا میں دوکا چه دیا اما لا يخدع الله خدا لا خدع بانين جمن ان جنته خدا دی بهش پیشیدی نکز دوکا بسه خدا بهش چه کوشش و دو چانگنچا من اگر تکان سونکان فیلتر بکن یود من قرآن لا يعصون الله ما امرهم زره ولا تنالوا مرضاته الا بطاعه دیتوا چون لقیمت مت پا خدای مقام رضای کلب جمین ولا تنالوا مرضاته خدای مورد رضای می مقام بکلب جمین الا دی خدا پر تسلیم سون سے اطاعت بس مت پا عمل اطاعت بس مت بده کلب من آخری کا حضرت لعن چاہتا ہے لعن الله الآمرين بالمعروف التاركين لا خدا لعنت باشيك دميون لا امر معروف بن يوليو لا كورت كنتز معروف بسكيريو والناهين عن المنكر ده چangmen sak mabashik munkarat sak phanshik rishwa mazoshik falan masonshik zerinchi koret yulna yulla العاملين بي كنت ده منكرات لب كيون اسلام سے زينيوت لعنتك شي خدا يودوني کا استغفر الله ربي اللهم صل على محمد